اے گوشی پا پرشتہ۔ پتے ءَ شری ترا کار نہ کن، گوشی ءَ بزیریں۔ پاکے شیشک پرشتہ۔ اے جاہ نہ۔ اے، ایشے کار ٹیم انت دکانی بندے۔ یہ پت کجا شتا کلام زدو؟ بارے چاراں لوگا زنگے جنو، بارے لوگا نہیں۔ ہلو؟ ہلو، ہاں، بچک، دکان بندے، بندے، کجا شتگ آرے وقتے؟ دکان بندے؟ یہ چطور بیت کن؟ تو یہ کہ رو کہ رو بچاری بارے ہمینگریں۔ من یہ کہ رو کہ شہر چارتگاں۔ شہر تو ہمود پدا بچاری، ما وا پیدا گوں ہمود، تو انگو انگو شہر بچار، ما پیدا گوں۔ شہر وش، وش۔ ہاں واشو، پت تو کجا دارگے؟ ما کولو جو وسرا پریشان بیتوں، من پچوتا بیتا دزمازی پروشگا پدا آتکا شی ہمیں دیں۔ تاو مارا دلاپ کو، ماگانی مارا پتا پا وائل داتا۔ ماگانی مارا وتا کار کنگ لوٹی۔ یہ پت میں کٹ کمائی ہے۔ من پہ تو وا دکان وڑ پیما ہچ نزانے۔ گڈی چو کہ منی حیالیں وا ہمیں دیوال کونٹ باں سر کایاں۔ ہمیں کونٹ دیوالوں سر بیایاں پہ مارا گنجیں۔ مردم کہ سوداگری نزان وا مرگی انہیں کار و دگہ مچیں۔ کار و دگہ مچ بلے یہ کاری گے نے۔ ایشی بس بگا ہمیں اشک نندگا و دپ چاپینگا۔ دگہ چیز آں یہ۔ ہاو کولو، ما و حیران کتا، یہ و کاریگی نہیں، ما حیران کتا، ایشی چه وڑ کار بگرے من تو۔ ایشیا مارا بدبات کتا، ایشیا پہ جنگا نہیں، پہ اکلا نہیں، ما نزانیں ایشیا چطور بکنیں۔ مرچی یہ بوتا بوتے، ہچ نہ گوشی۔ منی پہ تبار کن تو ہچ نہ گوشے۔ او، شما منا جنئے، اکل دئے، ہبر مانا شما بچ یا کار نہ کنتا؟ ما ترا چون رندا گوشتا، مئے ناما مگر، ترا جوابیں، داں تو زندگے مئے جند و کار نہ کن۔ ما نہ وت کار کنیں، نہ ترا کلیں دکان نندگا۔ اشک نندگا ہچ فائدہ نیستیں۔ من مالا میں دکان ہے، بغیر دکان من دل کار کت نہ کناں۔ بلے ہبر مالا شما چی کار بند کن؟ ترا بس اشکیں دکان نندا وشی بی، ہاں؟ دگہ کار تو نہ کنے۔ یہ بے فائدیں دکان نندگ نہ لوٹی۔ چہ یہ دکان نندگ برو امالی کا بہتریں۔ شر گوشی۔ شاباش رے گازی، ہاں۔ یہ وشیں سوجے شما منا دا۔ بلے چطور منی پیکرا نہ کپتا؟ یہ چونیں آسانیں کاری بیتا۔ بلے مارا پیرے نہ دنم گوشی، ہاں؟ من پہ گڑا تا روئے امالی کنے؟ او منی پت، امالی فائدہ بازیں۔ نی تو برو حمالی کن، پرچا کہ مئے لوگ ہرج اوں بازیں۔ چکاں، شما پرچیا من ہم پیسرا اے سوج نہ دا؟ زر و ہمے کارا مانا۔ ما پیسرا نزانتا، ان ہمے نشتگیں جاہ من یاد آت۔ ما من پہ دیریں زانتا، بلے ترا گوشت کو نہ کتا ما۔ چوشیں شریں کارا من چہ مردم پتا نگوشی گوں؟ تو منا پیسرا بگاشتیں گوں بابو۔ ما من پہ گوشتا، بلکیں تو گوشے تو وا ورنا ترے، تو پرچے نہ روئے حمالی نہ کنے؟ پمیشکا اے ہبر من ترا پیسرا نہ گوشتا۔ بابا ترا کئے گوشت کن تو برو حمالی کن؟ ہبر مانا تئی گوشا سک گرانے۔ شر من پت گر تو کدی روئے حمالیا؟ من پہ منیگا گرے نا، تو مرچی، مرچی نا ہنی برو۔ دکان ء سوچ مپتا تو وتی روزگار برتگ اوں اے دکان ء۔ اشتاپ مکنے شیردلاں، شوے پیریں پترا پہ شمئیگی حمالی ہاں کن۔ من پہ دیر مکن کہ منا گوشی زیرگی ایں۔ پیسرا منا موترے زیرگی ایں۔ منا و موترے زیرگی ایں، یہ منی سنگتا گیں، بل من شو پیسرا گوشی زیروں، موتر رندی گیں۔ گلو، اگاں دو سئے سال ء مئے پت نہ شر حمالی بکن، ما ماشین نے زیریں۔ گم مکن، ماشین نے اوں زیریں، داں مئے پت سر سلامتیں، ہچ گم مکن۔ وشو جان، ترا چنچو سال ایں؟ مارا پیریناں ہوش ہم نے۔ ما تئی سالاں وشو جان شموشتگاں۔ من سالاں تو چی کنے؟ ما دگہ ہبرے کنیں تو دگہ دیمی ء پر روئے۔ کاری وش نبی، وش کو عمر جوستا کن۔ رندا زانے تو منی عمر جوستا کرے۔ ما ترا بلے پیسرا گوشوں کہ منا پورا 30 سال ایں۔ ما ہوں من پہ چہ کولکا 5 سالا مستروں۔ وشو گڑا ہبر مانا ترا 35 سال ایں۔ منا بے ہبر مانا 35 سال ایں۔ من چوکاں، تو منی عمر جوستا نہ کنے چیا؟ تئی عمر چہ جوستی لوٹی، ما درو زانک ترا 60 سال ایں۔ ہاں، من پہ ترا چو بی، چو کندگ، تو گنو بیتے، سارے وہیں چو نہ کندگ۔ یہ انچو کندگیں، گوشے پاکی کاری برابر۔ سرپد نہ کہ لوگا پیشی دمالاں، بلے مشکی در نہ۔ ویرونو۔ کولو، ما وش حقوں گنو دی میں پہ۔ بس نی بے پائدی کندگ۔ من چی کنوں، من واسرا کندگ۔ او گنوک واسرا کنداں۔ دی سارے واسرا انچو نہ کندی۔ من گنوک نہ، من چو، منا گنوکیں ہبرے یاد آت۔ اپو کجا ہبر تئی یاد آت باریں؟ من چو وہدیگہ زمانگ مردماں گوشتا، مردم کو عمر کہ 60 سال رسے، اے آرام زمانگ ایں۔ بلے من چارتا، یہ دور ء مردم ء 60 سال بی، آ برو حمالی بکن بہتریں۔ گڑا برو حمالی بکن کہ فائدہ ہی بازیں۔ یہ گڑا کجا کندیگ گپے کہ تو پاکی ملک سرا زرتا؟ کار و عیبے نہ، مردم ء 60 سال بی شر، 60 سال بی شر۔ ایشی و کندگی ہبر نے کہ تو جیک ڈنا کتگا۔ من ویرانو۔ من چو گڑا 30 سالہ، 35 سالہ چطوراں کار بکنے مکناں؟ من پہ تئی مقصد ہمشے من کولو برے کار بکنے۔ عجب تی اگلا۔ من ہبر مان آیا گوا۔ شما پرچہ برے کار بکنے؟ شما را نہ 60 سال ایں، نہ 60 سال ایں۔ بچا من پہ تو کوشش کنگا ئے، وتی جانا دزگا ئے، لوٹے مارا کار ببندے، بلے چو ہچبر نبی۔ چوکاں، من اے دپارا وارت نہ کناں۔ من اے ہبراں درستاں، اے ہبر مانا گوشاں۔ ہبر مانا نہ لوٹی، نی پادا برو حمالی چو آس کا پادا۔ خیر، ما گڑا رو حمالی کنوں۔ ما اگاں حمالی مکنوں، شما چوک درو ہور بئے منا جنتا۔ شمارا یہ پیرمرد سرا ہاں رحم نبی۔ ما چطور بکنیں؟ مئے دست ترا رسی، تو کہ کار مکنے، ما مجبور بے ترا بجنیں۔ چوکاں، حمالی من دستا و نبی۔ بلے شما زوراک ئے، من چے بکنوں؟ تو بارے امالی مکن، من ترا چاروں۔ برو کار کا، برو۔ من چو زار مگر، من ہبر مانا گوشگاں، من ہمشہ رواں مالیا۔ اللہ، اوف، دست، او سرین گون نینگو، اللہ مرتو۔ اینچو نارہ، دروچی تو شتگے امالی کتا، تو اینچو ناز کنے، گوشے تا کوہ پروشتا۔ یہ لوٹے ہمیں چاری کرانے کہ گپتگاں تی وت سرا خرچ بکن۔ بلے تو کور وانتا۔ کمبہ بلے گندے ٹھگی۔ پیر بی بلے کمبہ میر نبی۔ ما ٹھگی نہ ہوں، ما درداں زورتا۔ بس نالگ۔ درو انچے تئی پیمیں مردماں رواں کار کناں۔ کس چو تئی وڑا وتا دور نہ داں۔ ما بابا امالی کت نہ کنوں، پرچیا ما نائلتاں۔ اللہ۔ تو دا دروچا کت کو، نی کت نہ کنے، یہ چی ٹاگیاں؟ اللہ۔ اوہ، واللہ ما امالی کت نہ کنوں۔ پرچیا شما منا نائلے؟ ای دوئیں روز ما پہ عذابی گوازینتگاں۔ اوہ۔ ترا ہچ مارگ نہ۔ تو مئے رد ءِ واسطہ چو نالگا ئے۔ ما شر چارتا ترا وا نہ، گرانیں کار وا وش نبی۔ ریشی ساتگے، گوشے دلمانگے، برو پدا سالونک بی دگہ جنے بگی۔ شر بلد ئے تو۔ یا مسلمانی بھی شمارا سرپد بکن۔ اوف، اوف، شما پہ ہبر سرپد نہ بئے من چکاں۔ ما چتو سرپد نہ بئیں؟ من پت منا 30 سال ایں۔ اوف، اوف، چکاں پہ عمر بازی ءَ سرپدی نی، عقل ہوش لوٹی۔ گڑا عقل ہوش ترا مان نی کہ پیر ئے، مئے عقل ہوش برابر ایں کہ ما ورنا ایں، جوان ایں۔ اوف، اوف، من چو من وتا گوشگاں، زاناں شما ہبر مانا گوشگ بئے۔ من زاناں بلے من پہ تو مارا گوشگا ئے۔ اوف، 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 ما ہبر مانا گوشگاں بابلوک۔ اوف۔ ما دگہ ہچ نہ زانیں۔ پادا برو کار کن۔ اوف، شما منا نفس پور کنگا بلے۔ اوف۔ تو چی کنے نفسا؟ تئی نفس پور بی بی، مئے نفس رو۔ اوف۔ اشی مانا اشی شما وتی نفس گمائے۔ من ہچ فکر۔ نہ من پہ کولو ہبر مانا گوشی، تو دلا میار۔ مارا چطور تئی گم پنے؟ یہ ما ایں تئی گما کنگا ایں۔ بلے چطور کنے کہ مارا وتی بے زری گم ہوں پریں۔ منا چشیں گموارے بیتے، ما چے لوٹتگا؟ تو نی چی کنے گموارا؟ تو وتی عمر وارتا۔ برو انگہ پما کارے بکا، بلکہ مرگا رند ما ترا یاد کو۔ من کہ زندگاں شما منا جست نہ کنے، رندا کہ میراں شما یاد کناں، منی چہ دردا وا۔ شر انچو گلہ مکن، پادا برو کار کن۔ 60 سالا رند نوکی گمواری یادا کپتا۔ لوگا من راہ چکاں، بلے اے کار چہ منی زورا گیش ایں۔ من اے کارا کت نہ کنوں۔ داں اے کارا کت کنئے بکن، رندی رندیگیں۔ من کار کت نہ کناں، بلے ہبر مانا شما منا زور پرمائے۔ دنیگا تو جوڑ ئے، رندا کہ ما گندیں کہ تو کار کت نہ کنئے، دگہ کاری تئی واسطہ شوہازیں۔ شما من نیلے ما آرام بکناں، گڑا برو کار بکناں۔ ہو برو نا، مپتا چیا نارے؟ برو کار بکن، وہدا چیا اشکا ہراب کنے؟ ما ہبر مانا نارگاں، دگہ کئے شمئے دیما نارت کن بابلو؟ تئی پیمیں پیریں مرد ٹوہینگ مہ لوٹاں، ترا وتا کار زانگ بہ بیت۔ شر من روگاں، اللہ چتو منی عمر باز کتہ، چشیں دردسریں زندگی ء ہر روچے ہم باز انت۔ شر انچو ہبر نہ لوٹی، نی پادا برو جلدی۔ برو، بے زرا نیائے۔ نزاناں ادا کئی امیدا بننداں، نزاناں ادا کئی امیدا بننداں۔ کہ یک مہربانے مہ پروت نگنداں، نزاناں ادا کئی امیدا بننداں۔ نہ یکے منی حالتا کئیت و چاری، نہ یکے منی گریوگا گوش داری، نہ یکے منی حالتا کئیت و چاری، نہ یکے منی گریوگا گوش داری، نہ یکے منی گریوگا گوش داری۔ بگوش تا بگریواں کہ باریں بکنداں، نزاناں ادا کئی امیدا بننداں، نزاناں ادا کئی امیدا بننداں۔ نہ کنت دل بھروسہ کہ آ مہربانے، نہ کنت دل بھروسہ کہ آ مہربانے، چہ ہر مہربانا اے دل بدگمانے، چہ ہر مہربانا اے دل بدگمانے۔ کیا دل ببنداں، کیا دل مبنداں، نزاناں ادا کئی امیدا بننداں، نزاناں ادا کئی امیدا بننداں۔ اے دنیا سہی نے چو تو زندگاں من، اے دنیا سہی نے چو تو زندگاں من، نگریواں کہ عادت کتا کندگاں من، نگریواں کہ عادت کتا کندگاں من، سمانے کسا من چو تو درد منداں، نزاناں ادا کئی امیدا بننداں، نزاناں ادا کئی امیدا بننداں۔ کہ یک مہربانے مہ پروت نگنداں، نزاناں ادا کئی امیدا بننداں، نزاناں ادا کئی امیدا بننداں۔ کہ یک مہربانے مہ پروت نگنداں، نزاناں ادا کئی امیدا بننداں۔ مرچی پتا دیر کو، مزدور درو کارے کتا آتکگاں و انگا گاریں۔ و کئے تیں ترا چی اشتاپیں؟ مشو متچی مرا یا دیمی۔ یہ و انچو ابر مانا یا گوشی کہ ما کار کت نہ کنوں، نی بتچی کئی داری؟ کئے اشیا تچگا کلی؟ یہ کابرا برو من تو اشیا درگی ہے جی۔ شر ما تو بشتے بچارتے، بری دنیگا ہمود کاریں یا نہ، بری چونیں؟ نہ اڑے من تو چی کنیں رہیں؟ من تو بریں اودا گنتے مردم منا ترا گنداں، شگان جناں، گوشی کہ اشانی پیریں پت کاریں، یہ ورنائیں دوئیں چوش کو ویلاں تراں۔ مردمانی دپ ہچبر بند نبی، مارا چکار مردمانے؟ گڑا نرویں شتریں، مئے پت وت کئے؟ مستے وت ئے، بلے ما گوشو گوشتے چارتے شتر، ما سک پریشانوں۔ او تو شے، تو راست گوشے، بلے کجا بریں بچارنی؟ کار سر دے کجا رہیں؟ مردم و میں جرندا نہ وراں، تو چی ترسے؟ شر رہیں گڑا تو گوشے بریں، بریں گڑا۔ بریں چارنی آں۔ بریں رہیں۔ دے خیر وشیں۔ شکر الحمدللہ۔ تو اڑے انگو کماشے نہ دیتا؟ اے گلیا کماشے کپتگا، نزانوں شمئے کماشے یا دگیری۔ کجا گلیا؟ اے گلیا۔ اے گلی سرا؟ ہاں، سرا، ہمے گلی سرا۔ بس شر، مہربانی۔ گڑ برے رہے قربان، ہما مہربانی۔ اشیا گنتے میں آبرو برتا، ہر جاگہ کپانے۔ یہ منی تئی وتی بدبہتی ہیں کہ میں پت چو نابودی۔ اشیا وتی ہچ سود دونی۔ پادا منی پہ، تو و کار کو مارا لاپ دا۔ ہچ سود نی کہ راہ سرے ما وپتگوں۔ پادا۔ یہ چو آسانی سرا پاد نئے، چہ یک دو اکل بدے، بلکہ پاد بیتیں۔ یہ نرم نرم پاد نئے۔ پادا منی پہ، تئی زر و مئے دلا نکپہ، پادا برے لوگا، پادا۔ یہ چہ کارا؟ پادا نی چو مشکرائی نلوٹی، پادا درستاں کار کتا، یکی تئی وڑا نے، پادا برے لوگا۔ چوشے زانو ہر جاگہ راہی گندے وتا دور دے۔ حیرانو۔ یہ چو پاد نئے، تا چوکاں بیا چست کننے برنے میتگا، ہمودا شر جنیں جست کنیں۔ یہ مئے گوما چست بی، اس چست کنگا بلائیں مردم لوٹی، بلائیں ٹری، یہ مئے گوما چست بی۔ ہرچی بی بلے مارا لوگا برگ لوٹی، بیا گریے گوں بری چست کنیں۔ یہ میں ناپگا۔ مارا کول۔ یہ میں ناپگا تی کا۔ اسی میں ناپگا دا۔ منی یہ زرد وشو، زرد برابراں۔ منی سبزاں بچار چطور روگاں، تو بچارے گوں بری کئی کٹی۔ زردان ٹیمو کئے؟ کئے؟ سبزان تو بچار چو کہ سبز روان، زرد روان، ادا تو بچار۔ رسے لکیرا برابر بیچا آت نہ آت، زردا چہ گواز۔ تو بچار سورا، اللہ، پہ سبز گدان بچار، سبز گدان ٹیما۔ وشو پاد نہ دوشیگی نے ما آرتا ہمدا وپتا کہ وپتا کاری وش نبی نی وپتا۔ چی ہنر کن، چی عادت ہیں دیریگی ہیں، منی پتے، منی تے، من تو زانے اگہ دگر نہ آ چچکو واپسی، پاد برو کاری کن۔ ہنر بددے ہنر۔ ہاں، من کجا آں؟ تو وتی بہشتی لوگا ئے، دگہ کجا ئے؟ دوشگی نے ہمدا کپتا وپتا۔ من گوشاں ترا بڈ بیاگ و سک وش بی۔ منا چطور بڈ بیاگ وش بی چوکاں؟ انچو کہ تو ترا دمکی سرا دور داتگا۔ ما مجبور بیتی ترا بڈا جت و تو نی ہما دوشگی نے واب ء ہچ سرپد نہ ئے۔ ما و ہچا سرپد نہ من چو۔ خیر، یہ گپانی بل، تئی زیکیں کار زر نی کجا؟ ابر مانا شما شکر بگرے کہ من جند نہ مرتا۔ من کاری نہ بیتگوں کہ شما واسطہ زر بیاروں۔ شاباش ایں ترا، ما و وڑے چم پتو سک کتگ پہ ما چیزے کار ء۔ تو مئے پاکیں آرزو برباد کتاں۔ شما نی ابر مانا وتی پکر ء واب بکنے۔ من کار کت نہ کناں، من رو دکان ء ننداں، من کجا مالی کت کناں؟ دکان، دکان، پورا اسی سوپر مارکیٹ ہستی، سوچ تو دکان ء۔ امالی گوں من نبی بابل کن۔ امالی زور قوت لوٹی، منا زور قوتے مان نے۔ ما گوشو بس ہمے نارگ و نرونڈگا تی زور باز ایں۔ نارگ نرونڈگ زور نہ لوٹی نادروں۔ گڑا ما چی بکنیں؟ مئے فکراں تو بکن، منی گو کولک و چم ہوں ترا سک کن۔ شما وا کار کتیں شر ء، من نی ہلاس اوں چوکاں، من کار کت نہ کنوں۔ مئیگی ترا جواب ایں، مارا اگہ شود اوں بکشی ما نرے کار نہ کنیں۔ تئی دل چتو سگی مارا را دے کارا۔ بچار تو۔ نی من ابر مانا ء چی بکنوں؟ داں من ہاٹیگیں مانا من شو کار کو، نی من کار کت نہ کنوں۔ من یک کارے زاناں، ہمے کار تئی واسطہ شر ایں۔ اے چونیں کارے؟ منی واسطہ شر ایں، بلے ہبر مانا شمئے واسطہ شر نہ ایں۔ انچیں کار ہستے کہ تو آیاں چہ مارا شتے کت کنئے، آ مئے دستا گوں نہ باں۔ اے ہبر مانا ء کجا کار ایں کہ پہ منا شر و آسان ایں؟ تو برو بپنڈ کہ پنڈگ ء نام بدیں بلے نانی بزیں۔ واہ واہ، چونیں آسانیں کارے منی چکاں پہ منا در گپتہ۔ ترا پہ پدا کندگ مرض آچا، اے و کندگی ہبرے نہ۔ وسرا گنوک کنداں، من اشکتہ کہ گنوک وسرا کنداں۔ من اڑے ہبر مانا ء کندوں۔ مکن، نی ہبر مانا ء برو بپنڈ۔ اے کار گوں من نبی، من وتی زندگی ء نہ پنڈتا چکاں۔ ما نزانیں کجام کار گوں تو بی۔ امالی گوں تو نبی، دکانداری گوں تو نبی، پنڈگ گوں تو نبی۔ گڑا تو چی واسطہ زندگی؟ برو بنند۔ پہ من ہما دکان ترا جواب ایں۔ اچھا، پنڈگا منا لاج کن۔ ترا اگہ یہ شہرا لاج کن، ترا دگہ شہری آ برے۔ یا اللہ، تو منا چطوریں زندگی داتا؟ من پرچیا چو بدبختوں؟ یکی نیست ہبر مانا منی درداں بزن۔ تو ہچ بدبخت نہ ئے، تو گنتے من پہ مارا پریشان کتا۔ بچا من پہ مارا زری کار باز ہستیں۔ مارا نی مئے ہمسروگان دیما بے عزت مکنائیں۔ من اگاں بروں بپنڈوں بیاروں، شما شرفدار بیتاں؟ اے دنیا شمارا شر گوشی؟ اناں منی پت، کسیا کہ زر مبی، آ دزی کن شر، بپنڈی شر، کس کلاگ نزیری۔ ہمائی ء کلاگ زیرہ کہ ہچ نی۔ گڑا شر شما دوئیں برات برے دزی بکنے کہ پائدی ہستیں، شمارا پہ دزی جاگہ ہم ہستیں۔ عجب تی عقلا، ما برے دزی بکنیں، اگہ ما گرہ ببیں مئے آبرو روا۔ اگاں شمئے واسطہ من بروں دزی بکنوں بیاروں چطور ایں؟ جکاں در مکن۔ تو ہچ ڈولا ماپ نہ بئے۔ ترا ہر وڑا کار کنگ لوٹی۔ دزیا یا پنڈگا یکے گچین کن، مست وتئے۔ من زاناں چو شما من نئیلئے۔ پنڈگ گوں من نبی۔ دزیا بلے تجربہ کناں چاراں۔ دنیا ء پکت ہمے دوئیں کار پاش کپتگاں، اے انگا من نہ کتگاں۔ بلکیں تو ہبر مانا گوشگائے، مارا کلاگ زیرگائے۔ اے نہ من چو، من وتی بہتا کلاگ زیرگاں، من انچو مزن نیاں کہ شمارا کلاگ بزیروں۔ شاباش منی پہ، تو مئے دل وش کو، نی ما و زانیں مارا زر مچ بی۔ زر من نزاناں شمارا بی یا نبی، بلے دزی من الما کناں، بلے شمارا بگوشاں وتی کارا چہ کجا شروع بکناں؟ بچا من پہ کمکیں دزی درد نوا، بلوچ گوشاں مارے مردم وا سیاہ مارے بی بی۔ من چو سیاہ مارے بی شر و شیپے بی شر، تو وتی سوجا منا بدئے۔ سوج اش انت کہ مئے بازار ء سیرتریں مردم سوبان انت، یہ مدام تہنا ماشین ء سوار انت و کئیت۔ ہو، یہ مردا من زاناں۔ یہ ہر وقت کہ میتگا کئے، شہ بڈی زر گوں، تو ہمیش سرا بند زرانی پل۔ من چو، من گوں ہشکیں دستاں بروں، آ وتی زراں من نداں۔ چو و ندانت، ترسینگ لوٹی۔ ما ترا یک دارے دیں، بگل چیرئی کن۔ آ گوشی بلکیں تپنگے۔ پدا دپکوے اوں بجن گوں ترا جاہ میاری۔ بس ہمے۔ واہ واہ بچکولو، تئی سوج تئی پتے زنڈیں سرا نیشت۔ ما اگاں سوبین بیتوں، ترا وتی سردار کناں۔ اپو پدا کلاگ زیرگیں۔ ما ہم من پہ دعا کنیں کہ تو سوبین باتئے۔ گڑا بس، مرچی من روں۔ من زانوں اے کار چہ منی زورا گیش نہ انت۔ من پہ تو انگہ نزور ئے، تو چوکا مرچی انگہ دم کن۔ من چو، اے نزوری پہ ہچ۔ او مردم ہمت بکن، نزوری وا گار بی، بلی روتیں۔ شریں گڑا من رواں، ہبر مانا۔ برے گڑا کورکے من تاؤں رہیں گوں یا پر کے راہ سوبانے کا سوچ دیں گوں۔ او دارے ہوں دیں۔ من پہ سوبان راہ و ہمیشیں چمے داشتے، چمے داشتے رو میتگا۔ تو چو کن، بیا ادا نند۔ بیا ادا، بیا من ترا گوشوں گوں ادا۔ ہمے دیما وتا پناہ کن۔ کئیت راہی و ہمیشیں، من ترا گوا۔ ہاں۔ بچا منی پت، ہچ متروس۔ تئی لٹ ما پورا تپنگے وڑا کتا۔ زیرے گدان توکے کا جا مئے دپکوئے بجان، ہچ ہچ متروس۔ من چو، نی شما بیمار ئے، شما برئیتاں۔ کولو، گڑا من تو بریں۔ من چوکاں، نی شما برئیتاں۔ اگاں شمارا یکے گندی، شما آبرو روتیں۔ سوبانا کدم وت بوں۔ شما اصلا اے نزدیکاں ظاہر مبئیتاں۔ بچا منی پت، باز گوشگ ملوٹ۔ چو مبی کہ ما بے سوب ببیں، مئے درستیں امیت توئے۔ نا وے، انچو معلوم بی درستیں کاراں چہ من دزی وشتر لگی۔ من پہ، ما و روگاں کہ یکے مارا مگندی، بلے تاہوں وتی ہمتا مپروش۔ ما وتی ہمت نپروشتا چکاں۔ شما برے، شمارا یکے مگندی۔ شر بریں گڑا کولو جان۔ بریں۔ مئے آبرو مبا شر۔ ہاں سیٹھ سوبان، تو کجا گڑا مرچاں گار ئے؟ تو منی زراں نہ دیئے۔ منا زر انی ہچ نی۔ ما کاروبار توکا مزنیں نقصانے کتا۔ منا تئی کاروبار نقصان ء ہچ کار نیست۔ ترا ماشین آ نا، بس ہمے ماشین ءَ منا بدے۔ ماشین و منی پاد ایں، من ماشین ءَ دات نہ کنوں۔ ما ہچ نہ زاناں۔ ماشین بی، لوگ بی، ہرچی بی منا بدے۔ ما نی دگہ ہچ نہ زاناں۔ یہ وڑ و نئے زر گرگ، تو مئے تمام آبرو کشتا۔ ما نہ زاناں، منا ہمے ماشین ءَ بدے۔ بیا ایرا جالا۔ بیا۔ ما ہرچی بی منا ہمے ماشین لازمی بس۔ ترا و گنتریں وا۔ بیا بزیر ماشین۔ گوشت۔ تو کئے؟ منو سوبان۔ تو دروغ بندئے، تو سوبان نئے، سوبان سیٹے، آ ہر روچ گوں ماشین ءَ کئے۔ تو پیادگ ئے، تئی ماشین کجیں؟ ماشین منی وامداری ءَ برت۔ نالائکا منا میتگا ہم نہ رسینت۔ چمیکا ما پادا چوپان و پیداگوں۔ تو ماشین پرچے دا؟ تو زر بداتیں۔ زر چہ کجا بیارتیں؟ منا چہ بغیر چہ ہمے ماشین ءَ دگہ ہچ نیست من بداتیں۔ چطور؟ تو مئے بازار ءِ سیرتریں مردم بیتگئے۔ پہ دگر مالا مردم سیر و نہ بیت، پہ دگرانی بیتگاں، منا و ہچ نہ بیتا۔ درستاں وتی مال برتاں، پش کپتگیں ہمے ماشین نہ، اے ماشین ہم وامداری ءَ دات و پیداگوں۔ اناں تو بے ہچ نئے، تو سیٹے بیتگئے، تئی کیسگ انگا ہالیک نیاں۔ شر، تئی مقصد چی ایں؟ مقصد ہمش ایں، ترا ہر چی گون ایں منا بدیئے۔ پرچی کہ منی چکاں باز زری کار ہستیں۔ تو زاناں کئے؟ من نودکوں، وشکوئے کولک و پیت۔ تو زاناں پنڈگ لوٹئے؟ اناں، منا چکاں گوشت برو بپنڈ۔ منا پنڈگ وش نبی، تو ہمے بسمجھ من دزیاں۔ ہو، من مردم پلوں۔ عجیب ایں، تو مئے بازار گریب تریں مردم بیتگئے وا، تو چطور دزی کنئے؟ گیشتر ہمے گریباں کہ مجبور باں دزی کناں۔ شریں، اے چی یے؟ اے تپنگے ترا گونے؟ تپنگ کجے؟ اے لٹے منا چکاں داتا، مردم بسمجھن تپنگے۔ تو پیسرا بنی دزی کتا یا نہ، تئی اولی رندیں؟ منی اولی گوں گڈی رندیں واجہ سوبان۔ تو گوں اے راستین ءَ گنتے وتی جندا کوشارینئے۔ چو چتو ترا زر دیاں؟ تئی جند پیرمردے، تئی تپنگ بتا لٹیں۔ اگاں چو زر پچ گرگ بیتیں گڑا سک شر ءَ۔ ترا چون بی؟ دز دنگا گریوان؟ من بدبخت تو سوبا، اے منا چکاں عذاب کتا، من کجا و دزی کجا؟ سوچے چکاں۔ یعنی ہرچی چک گوشاں تو ہما پیما کنے۔ تو نزانے سوبان، ما اگاں اے چکانی ہبرا مگروں نا، منی جنگا ہچی پرواہ نداراں۔ منا اے لوگ نزیکا ہم نیلاں۔ تو سرپد نئے، من کجام بدبختی پہ زندگی کنگا آں۔ منی حالا ہدا زانت بس۔ ہدا دشمنا ہم چو بدبخت مکن۔ منا دنیا تہا یا ہمدردی ہستا، آ چہ منا پیسر اللہ وتی مال کو۔ منا دگہ گموارے نیستیں گوں آئیا درد دل بکناں۔ بیچارگیں نودو، واللہ اگاں مرچی منا ہرچ زرے گون بیتیں، من درست ترا داتگ اتاں۔ بلے بژن کہ من تئی پیما ہالیک دست اوں۔ تو یک منتے منی سرا ایر کتیں سک شر ات۔ چی منتے؟ تو ہرچی گوشئے من ہما پیم کنوں۔ تو منا پولیس دستا زندانا بند کنائیں۔ تو بگوش آئی لوٹتا کہ منا بکشی۔ منی زراں ببر۔ سالے واسطہ منا زندانا بند کناں، بلکہ ہمودا من آرام گراں۔ نا وئے، من چتو چو کت کنوں؟ تو اگاں حقیں لوٹئے، من ادا دزی ءَ نیاتکوں۔ من ہمے واسطہ آتکوں، مشتا تو بلکہ منا بگرائینئے۔ اللہ چہ منا ناامید مکن، من تئی منتواروں۔ چو چتو؟ ما اگاں اے کارا بکنوں، داں زندگوں بے تاہیر بوں۔ تو اگاں چو بکنے نا، ترا بڈیں ثواب رسی۔ ما تا زندگوں تئی شکرا گراں۔ چو شریں، ہرچی تو گوشئے۔ اے پیم تو کتے سک شر۔ منا ناامید مکن۔ من ترا چو ویل نکناں، یا منا بکش، یا منا برو گرائیں۔ بیچارگیں نودو۔ خیر، بریں گڑا ترا گرائینوں۔ بریں۔ وشو، تو اشکتا شوما وتا گرائینتا؟ کیا وتا گرائینتا؟ ہمے پیرمرد کہ تئی پتیں۔ ہاں؟ اشیا چطور وتا گرائینتا؟ سوبانا گرائینتا، سالے واسطہ زندانے را داتا۔ ما پیسرا زاں یہ کاریگے نئیں، یہ کجا و دزی کجا، بلے مارا ہوں ناکام ایں۔ نی چطور کنیں؟ مئے دستا چی بی؟ بلی ہمودا وپتا داں عبرت بکن۔ کولو جان، آئی جاگہ وا وش ایں، بلے ما چی بکنیں؟ نی کئے پہ ما کار کن؟ ہمے دکانی ہست، ہمشی ارے لیلام کنیں، دگہ ما و کار کتے نہ کنیں۔ نہ، یہ شریں گپے، دکانا و دمانا زیراں۔ گڑا برے گراکے درگیجے، چو مورا شد کشی۔ گراک درگیجا منی سریں، من ہنی کے درگیجاں، بریں تریں۔ 10 سالیا رند یہ بیائے پا پیر بیت تو رو، یہ انگی دو اڈ سریں، رندا مزانو یہ ہچ کت نہ کن۔ شی کار پاکیں گئے تاں۔ او، شما مارا بد بد کو۔ گڑا تو برو گراکے درگیج بیار دکان ءَ دئیں۔ رندا چارے برے چی بی۔ شر گڑا من روگاں۔ آ برو شریں گراکے کنے۔ شر کوشش کناں۔ ایشی سال پورا نہیں، مرچی ظاہر ہے۔ ہاں، تو آتکے؟ ہاو، من 6 ماہ جا، پہ سوبان آتک من ویل کنائیں۔ گڑا سوبان دگہ ہچ تر نہ دا؟ من چی بدا؟ اے شاباشی کہ من ہلاس کنائیں۔ ہاو، من چوکو شما آتے، شما یار روچی ہم سری نہ جا، بلے پت مرتا یا زندگیں۔ ما و گیش وار نہ بیتیں، تو کہ نئیں گرا بیتے، ما ترا چہ رند نزاں وتی لوگ ءَ ہرچا چہ پیم در بگیجیں۔ شما بشتیں کار کتیں، ما و ابر مانا دائما زندگ بیتو نہ کنوں۔ عجب تی اگلا، تا انچو آتکئے تا پدا شروع ہے ہما پیسریگیں ہبراں کہ برے کار بکنے، ما برے کار بکنے۔ ما اڑے ہبر مانا گوا، 6 ماہ کم نہ بیتا، شما چطور تی خرچ در گپتا؟ ما بد بد بیتگیں، ہمے دکان ما باکو علتی ہمے ماہی خرچ بی۔ رند ہمے ہمسایگاں ثواب کو مارا دپاری دپاری داتگے گوں۔ ہاں؟ شما منی دکان ہم باکو؟ منی گڈی امید ہمے دکان ہے۔ ما چی بکنیں؟ دگہ چیزے و ترا نیست ما باکتیں، شوگریں ہمے زورتے۔ نی شما چی کنے؟ اے مردم کدیگا شمارا داں دپارے نگن دیاں؟ اے ہندم براں۔ رزق دایگ اللہ ءِ وشیں۔ نی مارا من پہ جاہوں ہچ گم نیستیں۔ نی تو آتکگے ور راہے درگیجے۔ من چی راہے درگیجوں؟ من و کارے کتو نہ کنوں۔ بلی کولک کئے؟ من تو کولک نندیں و کولو راہے درگیجی۔ دگہ ہچ راہ نیستیں۔ من و گیشتگاں کارے کہ نہ۔ ہبر مانا نی شما و کار بکنے۔ مارا ہبر مانا وتی کار بس آں۔ منا ہچ شمئے کارا کار نیست۔ شما وتی جانی وت زانے ہبر مانایا۔ چوش نبی من پت، تو داں زندگ ئے پہل نہ بئے۔ ما کہ ترا قبرا ایر دا، گڑا چہ ترا یقین مہ بیں۔ اللہ وش مئے سرا حیر بکن۔ تو شر وامدار بیتے، پرچہ مئے کرا ہبر نہ کتا؟ من چطور وامدار نہ بوں؟ من ترتا کار کتا، شما جاگہ، لوگ، زمین زورتا، من چطور وامدار نہ بوں؟ بلے ہر رو تی وامدار پیداگا، وتی واما لوٹا، نی چطور بکنے؟ نی چطور بکناں؟ منی گڈ امید ہمے دکان ءَ، دکان شما لیلام کو، نی دگہ منا ہچ نی۔ کہ من وامداراں بدیاں۔ چو و پاک پاک مئے آبرو رو۔ تو پادا ہمتے کا، برو کارے کا، زرے درگیج وامداراں بدئے۔ چطور بکنوں؟ بلا و ہچی نیست۔ بچا من پہ گریوگا کار شر نباں۔ اگاں مئے ہبرا گرئے، برو بازارا بپند کہ گریوگا کار شر نباں، وامداراں وتی زراں لوٹاں۔ مجبوری ایں، وامدار وتی زراں پہل نہ کناں۔ ما و ترا پیسرا گوا برو بپند، بلے تو مئے ہبر نہ گے۔ نی تو وا اوں پریشان ئے، مارا اوں پریشان کتا۔ اے چہ کاراں شما منا پرمائیت؟ ما وشت تو سارتیں ساہگے وتی دپترا بنشتیں و کار کتیں، بلے ترا ہچ نیستیں۔ نی بغیر چہ پنڈگا دگہ چی بچتا؟ چی کنئے؟ من کہ رواں، منی وامداران جواب ءَ کئے دا؟ وامداراں ما ٹہینیں، داں تو زر مرے چیزے شوہاز کنئے، مئے واسطہ راہ دے۔ بلکہ منا ہچ نرسے۔ تو پیسرا شومی پالا مزی، تو برو ترا رسی۔ پنڈا سک گرانے۔ دگہ ہچ راہ نی، بایدیں تو بہ پنڈئے، اگہ نہ گڑا وامداران کرا مئے آبرو رو۔ بچا منی پت، تئی وامدار کائیں مئے آبرو پاک رو۔ پنڈگا زانو چی بی؟ تو ہمت کن برو۔ تو ہمے دابا گنتے تئی وامدار زور پر کنن۔ ہو، منا روگ لوٹی۔ نئے شما پہ ہبر سرپد بئے، نئے منی وامدار۔ من ہرچ پیما باید بروں۔ ہو من پہ، من ترا وا بروں شہرا ایر کنوں۔ تو اودا اینگو آنگو کن، زر مرے پنڈ شہر ایر کن، پدا من وت کاؤں تئی رندا۔ دگہ راہ نیست۔ خیر، بریں، من تجربہ کنوں۔ او من پہ، پنڈگ نام بدیں، بلے نانی بزیں، بس زرنگی لوٹی ترا۔ ہمشیں بریں۔ بزیں نان باتا نیستیں، بلے بدیں نام ہم بد نہ۔ ہنچو نرنڈ، تا ہم باز سوچ پچیں ہبر کنئے۔ من اے درستیں ہبراں پہ ہبر مانا گوشاں۔ اگہ منا سوچ پچیں بدیں ہبر شمارا دوست نبی۔ شر نی بریں، دانتے وامدار کائیں شمئے آبرو روتیں۔ شر بریں، من ترا براں شہرا۔ بری شریں جائی نہیں دینی۔ بری شریں بازاریا۔ بیا۔ گوشت ہمدا۔ یہ وا بازار ایں، یہ دیما مردمانی بازار ایں، و شہر جریں دوا ہاد پیں۔ تو چو کن یک دروچا ہمے بازاراں پنڈ۔ او یہ بازار کہ تو پنڈے، تو گندے پدا یک دروچ گوست، پدا برو شہرا پنڈ۔ او اگہ ترا مئیگی کاری بی، گڑا مئے نمبر تے کیسگیں۔ پدا گڑا مردمے کرا ٹیلیفونی پاک گر، گڑا مئے سرا زنگ بجان۔ شر ایں نا؟ شر۔ شر ایں، گڑا مرچی تو یہ بازار ءَ برو پنڈ، من رم کہ اودا کولو نشتہ، کول پا چاراں باریں۔ یک زرے بس بدے منا اے واجہ، منی واجہ، یک زرے بس بدے منا اے واجہ، منی واجہ، یک نگنے وارت کناں، من گرمیں سارت کناں، صد نیکیں دعا ما رندا تئی واسطہ آرت کناں، یک زرے بس بدے منا۔ راہ گار کتگ من واجہ، راہ تو پیش دار، درستاں تر دات بیا تو چست کن او گموار۔ چماں مگاشیں واجہ، انگو منا چار، انگو منا چار۔ یک زرے بس بدے منا اے واجہ، منی واجہ، یک نگنے وارت کناں، من گرمیں سارت کناں، صد نیکیں دعا ما رندا تئی واسطہ آرت کناں، یک زرے بس بدے منا۔ ہبر مانا راست گوشاں، پنڈگ نام بدیں بلے نانی بزیں۔ اگاں من ہر روچ اے وڑا بپنڈوں، منی وام درو ادا باں۔ راہ گار کتگ من واجہ، راہ تو پیش دار۔ درستاں تر دات بیا تو چسکاں او گموار۔ چماں مگاشیں واجہ، انگو منا چار، انگو منا چار۔ یک زرے بس بدے منا اے واجہ، منی واجہ، یک نگنے وارت کناں، من گرمیں سارت کناں۔ صد نیکیں دعا ما رندا تئی واستا آرت کناں، یک زرے بس بدے منا۔ من یک پکیرے واریں، تو میر و سرور، داتگ ترا در ربا، من وار و بے در۔ خالی مباتیں بابا، کیسگ تی ہچبر، کیسگ تی ہچبر۔ یک زرے بس بدے منا اے واجہ، منی واجہ، یک نگنے وارت کناں، من گرمیں سارت کناں۔ صد نیکیں دعا ما رندا تئی واستا آرت کناں، یک زرے بس بدے منا اے واجہ، منی واجہ، یک زرے بس بدے منا۔ اے پیر مرد ءَ چچ تو بزگیں، پنڈگ گرانیں ہبرے۔ اے شہر ءَ پنڈگ بند انت، پنڈوکاں پولیس گریت، اے جاہ کہ پنڈوکے نہ انت۔ بلے شدا زرتہ، ایشی کمک کنگ ثواب انت۔ اللہ نام ءَ بدے تاں پنڈگے، پکیر ءَ ما ساروتیں ورگ نہ وارتگ، من پنڈوگرے نہ اوں، بلے مجبور اوں، اللہ نام ءَ بدے تاں پنڈگے۔ ما پنڈوگرے نہ اوں، بلے مجبور اوں، ما ساروتیں ورگ نہ وارتگ، اللہ نام ءَ بدے تاں پکیر ءَ۔ پنڈگے، من پنڈوگرے نہ اوں، بلے مجبور اوں۔ اللہ ترا خیر بدا، ما پنڈوکے نہ۔ ما زاناں تو پنڈوکے نہ ئے۔ اے پنڈگ و اے شہر ءَ جرم انت۔ پولیس دمان ءَ پنڈوکاں گری، تو جاہ کئے شدیگ ئے۔ اے زر ءَ بزی، برو ورگے بوار۔ اللہ ترا خیر بدا، واجہ من پنڈوکے نہ آں، ہبر مانا من سئے روچے ورگ نہ وارتا۔ بس، بس، من زاناں تو پنڈوکے نہ ئے۔ اللہ ترا خیر بدا۔ تو شدیگ ئے؟ تو سئے روچ ورگ نہ وارتا؟ تو مسافرے ئے، ہاں؟ او واجہ، من پنڈوکے نہ آں، بلے زانے تو شد مردما مجبور کن۔ من زانوں، من شر ہوں زانوں، بلے ترا ورگ وارینوں۔ نہ واجہ، تو تا چیا دل سیاہ کرے؟ منا کمکے زر بدے، من وت روں گروں وروں۔ زر ہوں ترا دیوں، تو مسافرے ئے، ادا ترا کس نیستیں۔ او واجہ، من مسافرے آں، ادا منا کس نیستیں، من پنڈوکے نہ آں۔ واجہ، بلے ہمے شد من زانوں، بیا بریں ورگ وریں، انی ورگ وہدیں، بریں۔ اللہ ترا خیر بدا، من پنڈوکے نہ آں۔ بلے ہبر مانا ما ترا گوشت نہ، تو پنڈوکے نہ ئے، تو بس شدیگ ئے، ہچ ہبر نہ لوٹی، بریں۔ اللہ ترا خیر بدا۔ بریں، بریں۔ تو چون روچے مرچی ادا آتکگ ئے؟ ادا ہمشی من مرچی آتکگوں۔ تو زانے راہ مئے ماشین دوزاں پلے، مئے زر برتاں۔ ہمشی ما آتکگیں ہمے شمئے ملکا۔ تو راہ ہوں ورگ نہ وارتا، چمے کہ سک شدیگ ئے۔ آو، ما راہ نہ وارتا۔ بابا شہرا کمائیں، شریں ورگے وریں۔ تئی آرزو مرچی ما پورا کنوں۔ ترا بروں شریں بہتریں ہوٹلیا، ترا اودا شریں وشیں ورگ وارینوں۔ تو چی یاد کرا یار؟ واجہ تو تو دل سیاہ مکتیں۔ بلے ہبر مانا من پنڈوکے نہ اوں۔ ہبر مانا ترا شدا مجبور کتا۔ جی ہو، شد گران ایں، سگگ نبی۔ تو جاہ کئے وتی ملکا سیریں مردمے بیتگئے۔ پرچے کہ تئی شکلا جاہ کئے۔ جی ہو، سیری کجے؟ بلے ہبر مانا وتی ملکا من دست دپا رستا۔ تو ملکا چہ کار کنگا ئے؟ جی ہو، وتی ملکا دکانداری کنگا ہوں۔ تو دزی ہوں کتا پیسرا؟ ہاں؟ نہ واجہ، ما ہچبر دزی نہ کتا۔ کار درست شر انت۔ یکے دزی، یکے پنڈگ۔ یہ ہر دوئیں شر نہ انت۔ واجہ، من پنڈوکے نہ آں۔ چو من زاناں۔ ترا شدا مجبور کتا، بلے من ہبر مانایا گوشگا آں۔ چو ہبر مانایا ہاو۔ تو زانئے یکے دزی، یکے پنڈگ، یہ دوئیں شر نہ انت۔ بیا ہوٹل والا جائیں گو۔ آرے ورگ چیا؟ ورگ چا ہستیں، بٹ ہستیں، برگر ہستیں۔ چی ورگ؟ بلے جان۔ ہرچی، ہرچی وارت کنے بوا۔ واجہ دگہ ہچ نہ لوٹے؟ نہ۔ تو جاہ کار سک شدیگ ئے۔ ہرچی، ہرچی وارت کنے بوار۔ آ دگہ باٹی ورئے؟ اڑے دگہ باٹی بیار گوں۔ ما دو وارتا، ما شال سیرانی ما وارتا گوں بس ہے۔ نہ بوار، اڑے دگہ باٹی بیار گوں۔ اڑے منا بس ہے۔ واجہ تو منا شہر داڑ سے پر تیزا۔ تو نی پہکیں زار پہ ورگا برائینتاں۔ ہبر مانا نی ما آزات اوں۔ ہاں، نی تو آزات ئے۔ شہر گڑا واشے من رواں۔ شہر کجا روئے؟ نی ہمشیں دنیا ءِ سجیں در پہ منا بند بیتاں۔ نی ہمشیں ما رواں کوہا وتی مرگ ءِ ودارا۔ بلکیں من چوکے آ روچے من شوہازا کایاں۔ منی دو ورنائیں چوکاں، یکے کولکیں واشکیں۔ اگاں منی شوہازا آتکاں، گڑا اے کوہانی نیمگا منی آدرس ءَ بدئے۔ ما شریں کارے نہ کت۔ اے مرد ءِ گڈی گپ ءَ چہ جات کہ سکیں مجبور ءُ بے وسیں مردمے ءَ۔ اے بزگانی من کجا شوہاز بکنوں؟ ایشی زراں من پدا دیاں۔ ہئو، ہئو، بایدیں بدیوں۔ اے سکیں بزگیں مردمے۔ ایشی حق ورگ نہ بیت ءُ منا ایشی زرانی حاجت نے۔ من گوشت درسے دیانی، من نزانت کہ اے بزگیں مردمے۔ خیر، شوہازی کنوں، روچے نہ روچے در کئیت۔ منا و شر یاد ایں، ما ہمدا آرت ہلاس دا۔ ما یہ دیم آ دیم شوہازا شیگا و دم بو۔ نی پورا ماہے گوستہ جرندی گاریں۔ یہ ہر پیما مارا درگیجگ لوٹی۔ ماہے و گوستہ باید ہمدا بہ بی۔ یہ و دگہ راہ و درے و نزان۔ گڑا چطور کنے نی؟ نزانو اللہ۔ نزانو گپے نہ، شوہاز لوٹی۔ بری کجیں کم با؟ اے شوہازا ما و دم بو، نی چی کنیں؟ ما و یہ بازار و درو شوہاز کو، پاکے گلی چارتا ما ندی۔ شما مسافر ادا اوشتاتگے؟ جی ہاں، ما مسافر ایں۔ او واجہ، مئے پت گاریں۔ حالی ہمے شہر ایں، ما آتکیں وتی پت شوہازا۔ شمئے پت نام کئے بیتا؟ او واجہ، مئے پت نام نودک ایں۔ ہاں، تو نودک چوک ئے، ہاں؟ تو واشک ئے یا کولک ئے؟ او واجہ، ما واشکاں۔ یہ منی کستریں براتیں، کولک ایں۔ بلے تو چطور مارا زانئے؟ شمئے نام شمئے پتا منا گوشتہ۔ ما وت ہوں آئی شوہاز آیاں۔ نی کہ شما آتکے، ما شما ہور بیاں اے درگیجیں۔ ما شمارا یک گپے گوشوں۔ پتی یک دو چوک پہلوانی بہ بی، انگا برو بپنڈی۔ آئی کہ وا پنڈگ عادت کتا، ما چی بکنیں؟ دگہ ما چچو برا گوشتہ تو ہچ مکن، بس نند و بوار۔ انی واشو گوشگا کہ ما ہمدا آرتا ویل کتا۔ زانگ بی کہ شما وت آئی پنڈینگا ئے۔ واجہ تو راست گوشئے، ما ہرچون دروگ ببندیں وتا بے میار کت نکنیں۔ دروگ بندگا پائدہ نی، ما لوگ مردم بازیں، او مئے کار کنوک ہمے یکیں پیریں پتیں۔ اشیا واجہ ہر وڑیں مئے واسطہ کتا، دکانے ہستا ہوں، ما ہمشی وامان دینا دا، انی نی ہچ مارا نیستا، ما آخر رادا پہ پنڈگا نا۔ شما سکیں نالائکیں چوکے۔ شما وتی پیریں پت چو عذاب کتا۔ مردم وتی پت گوما چو نافرمان بی؟ ما گوں آئی یک ظلمی کت، بلے ہما دمانا پشیمان بیتوں۔ ما آئی ہچ پجا نیارتگا، بلے شما آئی وانتے، شمارا ہچ لج ہوں نبی۔ واجہ، ما نی وت کاراں سک پشیمان ایں۔ ما قول کنیں نی آئی ءَ ہچ کار مہ بندیں۔ آ بس لوگا بوپسی، مارے وت کار کنے کاریں۔ ہئو کولو جان، ما وتی پت سک دل سیاہ کتا۔ تو واجہ چوکا مارا مئے پتا درگیج بدئے۔ ما آئی ہزمتا کنیں، بلے مئے کتگیں گناہ معاف باں۔ خیر، یہ ہبرانی پائدہ نی۔ برے نوں ما شما ہور بیں، آئی شوہاز کنیں۔ شر، برے تو پیسا بی۔ بیت نبی ہمے کوہان توکا، پرچے کہ منا گوشتگ تی من ہمینگو راں۔ بلے اولا ما شما یہ شیپا چاریں بریں۔ بریں بر۔ بارے وتی چوکاں گندوں نا۔ اوہ، من مرگا۔ مردماں بیائے منا چوکانی کرا برے، اوہ۔ یکے منی توارا ہم اشکن، من نبراں چوکانی کرا۔ اودا یکے وپتا۔ گودے وا من پت گد وڈے نہ، بلکہ ہمیش ایں، یکے اودا وپتا رے چارنے۔ اوہ، من چطوریں بد نصیبیں چہ پتی اوں۔ وتی چوکاں او، ہمیش ایں، من پتے۔ اے، من پہ جاؤ تی حق مارا پہل کن۔ ما تئی ہچ عزت شرف داری نکو۔ ما نی ترا عزت و شرف دئیں، گوں تو قول کنیں۔ تو بس پت بی و بنند مئے لوگا۔ ما وا کار کنیں من پہ جان۔ چو مکن تو چماں پاک کن۔ چیا چماں پچ نہ کنئے؟ چماں پاک کن۔ منی پت گیشتر ما تئی سرا ظلم و زوراکی کتا۔ من پہ منا پہل بکن۔ تو چچو دلسیاہی کشتا مئے واسطہ۔ ما چطوریں نالائق و بیزانہ بیتگیں۔ ما ترا ہچ عزت نہ داتا۔ نی بیاریں لوگا۔ ما چہ تو ہچ نہ لوٹیں۔ بس تئی جرندا لوٹیں۔ پادا من پہ، پادا من پہ جان۔ بچا ما اتکگیں تئی رندا، بریں لوگا، بریں، زہر مبی، پادا۔ آ منی چکاں، من زانت شما ہر روچے کائے منی پدا جنے، شما شے بلکہ زر مرے جم کتا۔ آ منی چکاں، نی ہبر مانا شما شر بیتے۔ شما نی عقل ہوش کتا۔ منی مرگا چہ رند اللہ شمارا شر کو۔ مرچی من گلم چوکا شما عقل ہوش کتا۔ بلے منی مرگا چہ رند۔ مارا ویل کو۔ آہ، یہ پہ بیچارگی۔ انا للہ و انا الیہ راجعون۔ تو شتئے بابا شزار بیتئے چہ مئے ہمراہیا۔ تو شتئے بابا شزار بیتئے چہ مئے ہمراہیا۔ چو کیا زانت تو روئے بے رخصتا تہنائیا۔ چو کیا زانت تو روئے بے رخصتا تہنائیا۔ چو گنوکا ترگایاں ما تئی جست و پدا۔ چو گنوکا ترگایاں ما تئی جست و پدا۔ چم ما شانک دیانا اے کشا و آ کشا، اے کشا و آ کشا۔ چو پسے گرمی لوارا تری پا بنجاہیا۔ چو کیا زانت تو روئے بے رخصتا تہنائیا۔ تو شتئے بابا شزار بیتئے چہ مئے ہمراہیا۔ شور و شاریں مئے دیار چار چون ابیتک و بے گومیں۔ شور و شاریں مئے دیار چار چون ابیتک و بے گومیں۔ ہر کجا بابا تئی کہ اے نشانی اے گمیں، اے نشانی اے گمیں۔ درستیں دنیا پوش مرچی لوڑ و دنز و سیاہیا۔ چو کیا زانت تو روئے بے رخصتا تہنائیا۔ تو شتئے بابا شزار بیتئے چہ مئے ہمراہیا۔ انتظار ارس ہستیں ہر کسی چم ءِ تہا۔ انتظار ارس ہستیں ہر کسی چم ءِ تہا۔ ہر کسی گم بس ہمیشیں تو چما بیتے جدا، تو چما بیتے جدا۔ دیتیں دنیا چست و ایر چا مئے دل ءِ یک آہیا۔ چو کیا زانت تو روئے بے رخصتا تہنائیا۔ تو شتئے بابا شزار بیتئے چہ مئے ہمراہیا۔ برکتی راہ تئی بی مثل مجنوں پدگران۔ برکتی راہ تئی بی مثل مجنوں پدگران۔ آکٹانے لیمرانے چو چراگے مرمران، چو چراگے مرمران۔ گم تئی نیلاں بنندیں ما پہ گم یک جاہیا۔ چو کیا زانت تو روئے بے رخصتا تہنائیا۔ تو شتئے بابا شزار بیتئے چہ مئے ہمراہیا۔ چو کیا زانت تو روئے بے رخصتا تہنائیا۔ 10، 9، 8، 7، 6، 5، 4، 3، 2۔ ہاں واشو، پت تو کجا دارگے؟ ما کوہلو جان وسرا پریشان بیتوں، من پچوتا بیتا دزمازی پروشگا پدا آتکا شے ہمے دیں۔ تاو مارا دلاپ کو، ماگا نی مارا پتا پا ویل داتا، نی ما واب باید کار بکنیں۔ یہ پت میں کٹ کمائی ہے، بل تو آوار کو خراب ہے۔ خیر۔ ما نہ واب کار کنے، نہ ترا کلے دکان نندگا۔ اشک نندگا۔ یک۔ آ، جتا نا؟ ما نہ وت کو۔ ترا بس ہمیں اشک، ترا بس ہمیں دکان اشکن۔ برو۔ ترا بس اشکیں دکان نندا واشی بی، ہاں؟ دگہ کار تو نہ کنئے۔ چہ یہ دکان نندگا۔ چوکاں، شما پرچیا من اے سوج پیسرا نہ دا؟ کار و ہمے، زر و ہمے کلام۔ چوشیں شریں کار۔ آؤ، پدا۔ چوشیں شریں کار مردم پیسرا مردم من چو گوشی؟ نہ، نہ، راوے۔ ہاں۔ چوشیں شریں کار مردم پتا نہ گوشی گو۔ ہاں۔ تو من پیسرا بگوشتے بابو۔ آؤ۔ یک، دو، سئے۔ چوشیں شریں کار مردم پہ نہ گوشی گو۔ چوشیں شریں۔ چوشیں شریں کار۔ بس گوشن شروع کن۔ ہاں، یک، دو، سئے۔ چوشیں شریں کار بابو پیسرا مردم پتا گوشی گو۔ تو نہ پیسرا بگوشتے گو۔ نی غلط ہے۔ برو۔ من پہ تو اگاں منی گا گرے نا، و مرچی انی برو۔ دکان سوچ مفتا تی۔ نزانو چی روزگاری برتا۔ کاری واش نبی، نی واش کو عمر جوستا کن۔ مزانو رندا تو منی عمر جوستا ہوں کنے۔ ما ترا پیسرا چہ گوشو من پورا 30 سال ہیں۔ من پہ گڑا ما ہوں 5 سال چہ مستروں۔ نہ، تی نہ۔ کاری واش نبی۔ برو، برو۔ ہاں، ہمیں سا۔ بابا، سیٹی بکا، سیٹی نکتی۔ یک، دو، سئے۔ کاری واش نبی۔ سئے۔ گڑا نرویں شتریں۔ کولو جان، من پہ تئی پہ وت کئے۔ من پہ تئی پہ۔ کولو جان، گڑا نرویں شتریں۔ گڑا نرویں شتریں۔ من پہ وت کئے، نہ مئے پت وت کئے نہ۔ من کار سرا رہیں، دے کجا رہیں؟ مردم و میں جرندا و نرواں، نرواں نہ۔ اوف، منی بالا۔ اوف، منی کش۔ اوف۔ انچو نارا دروچے شتانی امالی کتگی، انچو نی وتا کتا۔ انچو نارا دروچے شتا تو امالی کتا، نی تو ناز کنے، گوشے کو پروشتا تو۔ یہ لوٹے ہمیں چارے گرانی کہ گپتگاں تے ہمشاں وت سرا خرچ بکن، بلے تاو، بلے تاو وہ گار بی۔ اوف، اوف۔ شما زان کلام بی۔ ہاں، یکا بی۔ نہ، آئیے بچو، آئیے نا۔ ما ابر مانا آئیے بچگا تو بابلو۔ او یک، دو، سئے۔ اوف، اوف۔ ما ابر مانا گوشگا تو بابلو۔ اوف۔ ما دگہ ہچ نہ زانیں۔ تو پادا برو کار کن۔ اوف۔ شما زانو ابر کنگ بے۔ نہ چیئے منی۔ شما نفس پوش۔ اوف۔ تاو چی کنے نفس۔ اوف۔ تاو چی کنے نفسا؟ ترا نفس برسی، میں درستان نفسا بند کنے۔ اوہ، اشی مانا اشی کہ شمارا من نفس گمانے۔ گمانے، گمانے۔ انا من پہ کوہلو ہبر مانا گوشی۔ بس تا ہمیچو یاد۔ انا من پہ مارا چطور؟ انا من پہ کوہلو ہبر مانا گوشی۔ ما چطور وش نہ؟ نہ۔ من کہ زندگوں شو منا یاد نہ کرے۔ جوست نہ کنے۔ جوست نہ کنے، یاد نہ کنے۔ یک، دو، سئے۔ من کہ زندگوں شو منا جوست نہ کنے۔ اندا مرگا رند من چہ دردا وا۔ تئی پیمیں پیریں مرد ٹوہینگ مہ لوٹی، ترا وا کار زانگ بہ بی۔ شر ابا من روگا آں۔ اللہ چہ اللہ اچ تو منی عمر باز کتا۔ شی زندگی ء یک روچی ء زندگی چی کلامی ء۔ واہ واہ کوہلو۔ تئی سوج تی پت سنڈے سر کلام۔ دستا مسرین۔ واہ واہ کوہلو۔ تئی پت زنڈے سرگا نیشت۔ واہ واہ کوہلو۔ تئی سوج بچا پت کہ زنڈے سرا نیشت بچا خراب ہے۔ گڑا زانت نہیں چی۔ ہاں، پدا، پدا۔ واہ واہ بچہ کوہلو۔ تئی سوج پت زنڈے سرا نیشت۔ ہنچ تو ایشی زنڈے سرا ابھی کرے نا۔ بلے من پہ انگت تو مرچی نزور ئے، تو چوکا مرچی دام کن۔ پدا برو۔ ہمے حساب۔ ہمے حساب اگہ نہ۔ مرچی بلے تو نزور، نہ۔ مرچی تو دام کن۔ من پہ تو انگا نزور ئے، تو مرچی دام کن۔ من چو اے نزوری پہ ہیچ۔ پہ دگر مالا مردم سیر و نبی، پہ دگرانی بیرت۔ پرچا کہ منی چوکاں زری کار است۔ نہ۔ پدا۔ پدا بگوشی۔ پرچے کہ منی چوکاں سک زری کار است۔ پرچے کہ منی چوکاں زر۔ پرچے کہ منی چوکاں سک زری کار است۔ پرچے کہ منی چوکاں۔ ہمے شہر ہمے۔ تو گوں اے راستین ء گندے وتی محمد برو۔ تو گوں اے راستین ء گندے وتی جندا کوشارین ئے۔ چو تد برو۔ تی جند پیر مردی۔ تی تپنگ بتا لٹیں۔ اگاں چو زر پرا۔ برو۔ اگاں چو زر پچ بر۔ منا اے دنیا یا ہمدردی است۔ آچ منا چ، منا چ، منا چ پیسر نہ ملو۔ منا چ برو۔ منا دگہ گموارے نیست گوں آیا من دل دردے بکناں۔ ترا کلا۔ برو۔ منا دگہ گموارے نیست گوں آیا دل درد بکناں۔ ارے دل و درد نا۔ اللہ اچھا۔ برو۔ اللہ اچھا۔ منا نام۔ برو۔ چو چتو؟ ما اگاں ما اگاں چو بکناں تو زندگ۔ آمدے۔ تو کمو تا چے بکن۔ چو چتو؟ ما اگاں یہ کارا بکنوں، داں زندگوں۔ برو۔ چو چتو؟ ما اگاں یہ کارا بکنوں، داں زندگوں۔ تاوائے نا۔